оё мехоҳӣ риши худро зиёд намоӣ, ё мехоҳӣ мӯи сар аз рехтан монад, ё мехоҳӣ доғҳои сафеди баданро нест намоӣ ва ё мехоҳӣ худро фарбе ё хароб кунӣ, пас ба шумо софсавдоро тавсия медиҳем. ва ё шахсоне мехоҳанд ҳиҷома кунанд, ё равғани тозаи сиёҳдонаро дастрас кунанд ва ё капсулаи алҳадая ба софсавдо муроҷиат намоед. доруҳо доставка низ карда мешаванд. рақамҳо дар рӯи экран. аз номи юристиҷаи муроҷиат кунед, тахфиф дорад. бо софсавдо бошед. офиси софсавдо дар Питер ва Москва. ассалому алайкум ба ҳама тамошобинони барномаҳои Сорбон Сафаров. навори имрӯзаи мо ахборотҳои нави имрӯза то охири навор тамошо кунед, то аз хабарҳои нав шуморам огоҳ бошем. аввалин ахбороти мо оиди депортатсия кардани як шахсияте ки дар Федератсияи Россия бо роҳи фиреб маълумотҳои бар дурӯғ пешниҳод карда мехост ки шаҳрвандии Россияро ба даст биёра. аз ин лиҳоз огоҳ шуда ӯ шахсията аз қаламрави Федератсияи Россия 30 сол депортатсия карданд. шаҳрванди ҷумҳурии Тоҷикистон дар пешниҳоди маълумоти бар дурӯғ муттаҳам мешавад. мақомоти амнияти Федератсияи Россия дар Якутия як шаҳрванди Тоҷикистонро барои 30 сол аз ҳаққи вуруд ба ин кишвар маҳрум карданд. дар ин бора дафтари матбуоти хадамоти амниятии Русия дар ин минтақа хабар медиҳад. طبق اطلاعات سبب اخراج طولانی شهروندی تاجیکستان از این کشور پیشنهاد معلوماتی بر دروغ برای دریافت شهروندی فدراسیون روسیه سبب شده است. یعنی برادران عزیز، هر کسی که با راه فریب و معلوماتی بر دروغ دادن در فدراسیون روسیه به این گونه کردارها اگر که دست بزنه از قلمرو روسیه 30 سال دپورتاسیاش میکنند و ناگفتن امونه که مطابق قانونگذاری جمهوری تاجیکستان نیز در کودکس جنایتی آمدگی هست برای معلومات دادن، برای خبری بر دروغ دادن نسبت شخصیت پرونده جنایتی آغاز میکنند. اخبارات نوبتی ما اویدی نگرانی مقامات خوجند از رعایت نکردن قاعده‌های بهداشتی برای پیشگیری از بیماری. چند روز پیش در شهر خوجند یک جلسه برگزار گردیدگی بود که در این جلسه همچنین برای پهن نشیدن بیماری و از نو اوج نگرفتن بیماری صحبت گذرانیده بودند و در این جلسه ذکر گردید که یگانه راه اساسی سرایت نیافتن به این بیماری احتیاط کاری است. به همین خاطر هر یک شهروند جمهوری تاجیکستان، هر یک شخصیت باید که اولا احتیاط کنه. از این رو راههای اساسی پیشگیری این حالت رعایت گیگین شخصی، استفاده از نقاب‌های طبی و محلول‌های آنتیسپتیکی، تازه نگاه داشتن محیط زیست، پیوسته شستن دستان و رعایت فاصله محبوس می‌یابد، گفت عثمانова. و این چونین گفته می شود که راهبران و مسئولین دخلدار وظیفه‌دار کرده شدند که در سمت جلوگیری از این بیماری تمام شرایط ضروری را مهیا نمایند. یعنی برادران عزیز، برای بیماری از سر نو اوج نگرفتن و از سر نو پیدا نشدنش باید هر یکی ما و شما احتیاطکار باشیم و برای این مسئولین وظیفه‌دار کردن بعضی از نفرهایی که در همون شهر خوجند قرار دارن و کار و فعالیت میکنن تا نظارت کرده شود. همین چیزایی که ما قید نمودیم برای که بیماری با از سر نو خروج نگیره و پهن نشود. اخبارات نوبتی ما اویدی بعد از کشوده شوی پروازها، بعد از برقرار کردن پروازها تاجیکان به فدراسیون روسیه کم میروند. ما اویدی همی از یک نسخه را به شما میخونیم. از میان 10 کشوری که شهروندانشان بیشتر به روسیه تشریف میارند، تاجیکستان در جای ششم است. در 3 ماه اولی سال 2021 1,083,000 شهروندان خارجی به روسیه تشریف آوردند. چنین معلومات در آمار خدمات سرحدی FSB فدراسیون روسیه آورده شده است. در دوره مقرر شده به این کشور 13,335,000 نفر به مقصد سیاحی آمدند. همین طریق شماره عمومی خارجیان تشریف آورده از ماه ینور تا مارت نسبت به همین دوره سال 2020 حدود 66% کمتر شده است. شماره شهروندان دیگر کشورهایی که با مقصد توریسم به روسیه تشریف آوردند 95% کم شده است. خدمات مرزبانی FSB فدراسیون روسیه روشنی انداخت که در 3 ماه اول سال جاری شماره مسافران از 322,000 تا 13,000 کاهش یافته است. بگذاریم به قسم اخبارات نوبتی اویدی دستور پرزیدنت فدراسیون روسیه برای امضای سازشنامه تشکیل نظامی مشترک مدافعه هوایی با جمهوری
тоҷикистон. Системаи нави мудофиаи зидди ҳавоии русия ва тоҷикистон эътимоди ҳифзи сарҳадии давлатиро дар фазои ҳавоӣ баланд мебардорад. Президенти Федератсияи Россия Владимир Путин ба вазири мудофиа Сергей Супорич дод, ки ба Тоҷикистон дар бораи ташкили системаи ягонаи минтақавии мудофиаи зидди ҳавоӣ созишнома ба имзо расонад. Фармони дахлдор дар портали расмии интернетии иттилооти ҳуқуқӣ ҷойгир карда шудааст ва инчунин қайд намуданд, ки пешниҳоди ҳукумати Русия дар бораи имзои созишнома байни Русия ва Тоҷикистон дар бораи ташкили системаи ягонаи минтақавии мудофиаи зидди ҳавоӣ қабул кунед, гуфта мешавад дар санади ба имзо расида. Бародарони азиз, видеомона ҷамъбаст мекунем. Ибд ахборотҳои имрӯзаи мо ва дар канали Юристиҷаи обуна шидана фаромӯш намекунем. Худованд ҳамаи мо ва шуморо нигаҳбон бошад то барномаҳои дигар.